Bonjour, c'est Mérim Bennani, architecte et artiste peintre. Dans cette exposition collective, je participe avec 3 tableaux du style abstrait, une série intitulée Métanoïa. Métanoïa qui symbolise le retour vers soi, le retour vers notre intérieur. Chaque tableau que je présente symbolise l'union de l'être humain avec lui-même, ce qui lui permet d'être en fusion et en alignement avec son âme, avec son côté spirituel et son côté divin. Je remercie la galerie Living for Art de nous avoir donné cette opportunité d'exposer nos œuvres et à bientôt. Merci beaucoup. Je me présente, Siham Elamine Demnati. Je suis une maman d'une jeune fille, Aya, épouse Chenaoui. Je suis art designer de profession et artiste de cœur. Voilà, à travers mes lignes et mes couleurs, j'exprime la femme dans toute sa splendeur. Et aujourd'hui, j'invite les gens à découvrir notre monde d'art et mon monde et mes rêves et mon miroir. Merci. Bonjour, c'est Sana Razaoui Didi, artiste peintre. Je suis ravie de participer aujourd'hui à l'exposition collective organisée par la galerie Living for Art. Aujourd'hui, je participe avec 5 toiles issues de ma nouvelle collection Portrait et Passion. Pourquoi Portrait et Passion ? Eh bien, parce que chacune des toiles, il illustre un portrait moderne et une passion différente, à savoir la photographie, la musique, la poésie, la littérature et le cinéma. Bonjour, je me présente, je m'appelle Laoula Khalid, je suis peintre, artiste peintre. Je vous présente mes 6 tableaux acryliques. Depuis mon plus tendre jeune âge, j'ai commencé à faire de la peinture et depuis, j'en ai fait une profession. Aujourd'hui, je suis connu et mes tableaux, comme vous le voyez, ils sont acceptés dans des galeries telles que Living for Art et d'autres. Jawad Moudnani, de la ville de Rabat, dans le Tchkili, le métier de commerçant. Donc, je vais dire cette fin de Sibara, qui est une hiwaya de la ville. Et je vais dire que c'est l'homme de la ville, de la ville de la ville, qui est une stade de la Tchkili. Donc, l'homme de la ville qui est une stade de la ville, كنخدمهمش يعني سيغ بلاص يعني كان دان سولكو تنخدم وتنحبس وتنعاود عاوتاني حتى كتجيني شي ايدي وكنخدم عليها ولا باس ديال لي كولور كنخدم بدي كولور ناسيونال اللي هما فيهم لو فير و لو روج و لو تيم سي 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 لا دانس اون جينيرال. السلام عليكم، انا سميتي سناء برادة. نورمالمون سي اول مرة كنتشارك افيك مي تابلو، كل وحدة شنو تتعبر فيها. كاين لا ناتور، كاينين لا فام كيهضروا على لي فام صحراويين، الحوايج تراديسيونيل، مسائل مغربيه نورمالمون. كنتمنى هاد لي فوتو يعجبوكم وجيسبر بيان بانكم تجيو تشوفوهم. مرحبا بكم. السلام عليكم، نعيمه زمارو، استاذه متقاعده، فنانه تشكيليه. لم أختار الرسمة صدفة بل ظروف. لوحاتي تجريدية الآن متواجدة في Living for Art، وكنشكر المساهمين في إنجاح هذا العمل. ولوحاتي كما لاحظتم هناك تجريدية، هي في حقيقة حكاية عبارة عن ما مر بي في حياتي، ممكن يوم يمكن أعوام. واللوحة الثانية هي لوحة البحر، وكما تشاهدون أنك يغلب عليها طابع اللون الأزرق، لون السماء، لون الماء، لون البحر. خديجة كتران، كنشارك في هذا المعرض باللوحات اللي كتشوفوا هنايا. أنا في الأصل مهندسة مدنية، وبالموازاة مع العمل ديالي في الأوراش وفي لي شونتيي وداك الشيء كنمارس هذه الهواية هذه. في هاد ليكسبوزيسيون هادي كنشارك ب 13 لوحه، كنتمنى انكم تجيو تشوفوهم وتشاركوا معايا الاعمال ديالي الفنيه. وفي هاد ومن بين هاد اللوحات كاين هاد اللوحه اللي كاينه مورايا اللي هي على الدار البيضاء، وهاد اللوحه هذا هادي داتها في لا بيريود ديال الكونفينمون
اللي كنت محظومة أني نخرج بالدار البيضاء، والدار البيضاء مدينتي العزيزة لأن زايدة فيها وكبيرة فيها. دونك كانت كنهديها للدار البيضاء والناس كازا والناس المغرب كلهم في هاد لا بيريود اللي كينوزا ماركي كنا. وكاين لواحد خوين تا هما داتهم في ماشي لا بدا في الكونفينمون، ولكن في ديك لا بيريود اللي ما كناش كنسافروا فيها ما كنخرجوش فيها من الكوفيد، اللي منهم كاين واحد اللوحه على الباديه، لان انا في الاصول ديالي من دكاله ومالفا كنمشي تمايا وتحابت انني نمشي. دونك دات واحد اللوحه في هذيك لا بيريود ما كنتش كنقدر نسافر فيها. انا من عشاق البحر وفي هذيك لا بيريود ما كنتش كنمشي للبحر، ودات واحد ثلاثه لوحات كذلك اللي دايرهم هنا. دونك ريغار ا ترافير لاغ. ليلى بن شقرون، فنانه تشكيليه. اولا انا جد سعيده بتواجدي مع هذه الثله من الفنانين من خيرات الفنانين، ويعني شاركت في هذا المعرض اللي هو معرض ليفين فور ارت بما يزيد عن 10 لوحات، ويعني اغلب هذه اللوحات هي تعبر عن التراث الثقافي المغربي، ولانه الى الشيخ à mon cœur et بحكم انني عشت واحد المده بمدينه فاس، وهي معروفه بهذا الزخرفه ومعروفه بالهندسه المعماريه والحرف التقليديه، فيعني من خلال هذه اللوحات يعني كنجسد هذا التراث هذا بتقنيات مختلفه، وغادي نخلي الزائر هو اللي يكتشف هذه اللوحات. وشكرا. Bonjour, je suis Salma Sqelli, je suis artiste peintre. Je remercie dans un premier lieu la galerie Living for Art de m'avoir donné l'opportunité d'exposer mes toiles qui représentent mon univers. Mon univers rempli de spontanéité, de sensibilité, de créativité, à travers lequel je cherche à extérioriser mes émotions pour vous faire ressentir ce que je ressens, tout en espérant que vous soyez touchés par mes réalisations. J'aimerais finalement extérioriser ma joie de faire partie de cette exposition collective Regard à travers l'art, qui représente beaucoup pour moi. معكم فاطمة زهرة وردان alias Big Mom. هادو تنقدم لكم ثلاثة ديال اللوحات ديالي، لكل وحدة من واحد النوع معين، يعني كاين الكونتومبوغان، كاين اللي تنخدمها بلاكريليك، كاين اللي مدخلة فيهم لابومب حيت تندير لاغرافيتي أوسي. إي دونك مرحبا بكم لأول عرض ديالنا في هاد لاغالغي، تكتشفوا هاد اللوحات اللي كل وحدة تتقدم مجموعة ديال اللوحات اللي خدامة عليهم. وشكرا. الاسم نور الدين بن وقاص، رسام تشكيلي. كنشارك في هذا المعرض اللي هو الفيرنيساج ديالو اليوم لو 15 اكتوبر كي فادوري واحد الشهر حتى ل 15 نوفمبر. المشاركه ديالي وهو سته لوحات اللي هما اللي كتشوفوا ورايا، سته لوحات اللي كلهم لو تيم ديالهم وهو المغرب الاصيل، يعني المغرب باللباس ديالو، المغرب بالبنايات ديالو، المغرب بالتبوريضه ديالو، والمغرب بالالوان ديالو اللي هو معروف عليه اللي هو لون الارض المغربيه. والمشاركه هذه ديال هذا المعرض درتها وسط 16 رسام كل واحد بالتقنيه ديالو. يوسف لميمه، ارتست بانتر من مراكش، جيت نشارك في الدار البيضاء في هذا المعرض كوليكتيف اللي تعرضوا فيه فنانه كبار، والحمد لله عرضت بهاد جوج لوحات ثلاثه اللوحات اللي لقى واحد الصدى كبير هنايا في الدار البيضاء. ومرحبا بالجمهور ديال مدينه الدار البيضاء والناس ديال الدار البيضاء اللي تيعشقوا الفن، مرحبا بهم في الغاليري باش يشوفوا هاد الاعمال الجميله والجميله. ريتا بناني، اركيتيكت دانتيريور دو فورماسيون اي ارتيست بانتر دوبوي ان بو موان دو 2 ans. En fait, la collection Chaîne et Liberté a vu le jour dans une période contrastée où mitigé par des ressentis, inspiré par des ressentis mitigés entre légèreté et pesanteur, et une envie de liberté dans un monde en apparence enchaîné. Mon art traduit mon rapport à la vie. Il se veut d'une part strict et sécurisant de par des lignes géométriques, et d'autre part vif et coloré avec des couleurs pour montrer la liberté et l'envie de découvrir le monde et de liberté.
Je vous invite à venir à la galerie Living for Art pour voir nos tableaux, l'exposition collective. Et on est exposé du 15 octobre au 10 novembre, inch'Allah. Bienvenue à tout le monde. Merci.